دروت و درہبات، رژن سرچمگ و رژن سرچمگ ءِ دیوان ءِ بیل و باسکاں، واجہیں برات و بانکیں گہاراں۔ نوکیں بزاں مئے ہند و دمگی سال، نوکیں روچ بزاں نوروز، اے نوکیں سال کہ بنگیج بیتا، مراد باتیں و دعا لوٹیں پاکیں ہاوند ءِ درا چہ کہ اے نوکیں سال بلوچ و بلوچی و بلوچستان ءِ واسطہ سوبمندیانی آروک بہ بات، مرادانی منزل ءَ داں سر بئیگ ءِ سال بہ بات۔ تپاکی و وژنودی و دورچاری ءِ سال بہ بات کہ ما وتی زبان، وتی راج، وتی تپاکی ءِ ارزشت ءَ بزانیں۔ و یک مارا اوپار ءِ ہاٹیگ ءَ پاکیں رب بداں کہ ما یک دگرا سکت بکنیں۔ ما اے لہتے چیزاں سک باز نزوریں۔ ہمے بزاں یکے تپاکی ءَ، یکے برات ءِ سگگ و اوپار کنگ ءَ ما سک نزور ترتگیں۔ اللہ پاک اے نزوریاں دیر بکنت و وشی و وشدلی بیارات پاکیں رب۔ دیم ءِ توار بات۔